السلام علیکم، تساں ݙیکھدے پیو ایم جاوید یوٹیوب چینل۔ اڄ میݙے کٹھے ہک ݙاݙا، اڄ دا ولاگ ڳاوݨ تھوڑا حالی بند ہے، جمعے دا ݙینہہ ہے تے ݙاݙا ٻیٹھا ہئی خود بخود شعرا شاعری کریندا پئے۔ میں کہیا ایں کنے سݨ گھنوں شعرا شاعری۔ تے ݙاݙے کنے پہلے سلام دعا کریندوں۔ ݙاݙا کیا حال ہے؟ خیر ہے، جیویں اللہ خیر کرے۔ ٻیا خیر ہے؟ وݙا مدہ خیر ہووے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے، اللہ راضی ہووی۔ ݙاݙا توں ہر جمعے تے اتھاں آندا رہندیں؟ جی جی، ہر جمعے تے آندے رہندے صاحب۔ واہ، کتھوں دے پچھتے؟ پچھوں تونسے دے آئے۔ تونسہ شریف دا؟ جی ہاں، جی ہاں۔ یار ݙاݙا توں شعر اکھیندا پیا ہاویں، میکوں توں سݨا ذرا۔ جی سݨویندا ہاں۔ ہاں جی سݨوا۔ جیلے سیت انسان دا ہر ویندے، پچھے کوئی نہیں کھڑدا نیڑے۔ واہ۔ آپݨے وی بݨ دشمن ویندن، وت آپݨی آپ نبیڑے۔ واہ، ہا ہا ہا۔ سیت دے ویلے پھرے رل بیلے، دعویٰ رکھدن یار غلامی۔ واہ۔ جیلے ݙٹھنے سیت غربت والا تے بھاڳ ڳن سارے تمامی۔ واہ۔ ہر انسان تے ہیمی بھولا بݨا تے جئیں جئیں تے ہو جامی۔ واہ۔ بدبختی شالا پیش نہ آوی، ݙند حلوے توں ہی بھنا ٻہسیں۔ سچی بات تیݙی نی بھاوݨی کیکوں، ہر سڄݨ دے نال ونڄا ٻہسیں۔ عقل ارداس تے عقل کم نہ ݙیسی، ہتھ رکھی ہوئی چیز ہی بھلا ٻہسیں۔ واہ۔ میݙی جوانی ہئی، جوانی دے وچ دریا کن پار گھوڑے لنگھیندے ہاسے، داݨے چیندے ہاسے۔ اچھا۔ گندم دے۔ ہاں۔ تے ہک جوڑیدار ہا، او ساݙے نال نہ رلدا، او آہدے، چل میݙا گھوڑا تے داݨا کھویساں ݙوڑا۔ چل میݙا گھوڑا تے داݨا کھویساں ݙوڑا۔ گھوڑا ڳئے سی راہ تے ڈھٹھا گر ڳئے سی۔ اچھا۔ پچھے کوئی جوڑیدار آکھے، ہݨ آتھر بورے سر پر تے اے بھیݨیا گھر وئی کر۔ ٻیا کوئی شعر آ شاعری؟ ٻیا کوئی ہے شعر؟ شعر میں ݙاݙا، ویسے وقت کیویں ہے پراݨا؟ پراݨا وقت چنڳا ہا۔ ہا نا؟ جھوٹ کونن، بے ایمانیاں کونن۔ سچا ایکا محبت ہوندا ہے۔ اے وݙے سارے ہاسے، ہکو چولا ہووے، ہکا قمیض۔ لک چھپݨ کھیݙوں ہا ودی، جوان جوان ٻچاں نال ہوونا، تے گندا کم دا خیال ہی نہیں تھیندا۔ واہ واہ، ہاں، اے حقیقت ہے یار، بزرگ کوں اکھین۔ اے ٻیا ڳالھ ہے، ایہو، میں سݨیا جیویں او سپیاں نہیں ہوندے، اے پتھر والے، اے ہی وکدے ہن پہلے۔ اے کوݙݨ اکھیندے نے کیا، اڄ کل ہݨ ڈھوریں کوئی ٻدھیندے نہیں، چٹے ہوندے نہیں۔ سمنڈ تے ݙٹھے ہوسے نہیں، چٹے چٹے۔ ہاں۔ ہیں طریقے دے ہوندے ہن۔ اڳے لوک جیڑھے ہن، سادے لوک ہوندے ہن۔ ہاں، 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 ہاں۔ اڄ جیڑھے نے سو لوک ایویں ہن نا۔ تیݙا ٻال چوکھے نے؟ جی، شادیاں میں نے ݙو کیتیاں ہوئن، ایمانداری ڳالھ ہے۔ ٻال چوکھے نے؟ مسیت توں ویندے نو ٻال ہن۔ نو ٻال۔ نو دے وچ اٹھ دی شادی تھئی ہوئی ہے۔ ہاں۔ اٹھ ٻالاں دی۔ تے ہک جیڑھا چھوٹی چھوٹی دھی ہے۔ ہاں۔ تاں جیڑھو ودی ہے تھئی۔ اللہ اتنا توفیق چا ݙیوے جیندی شادی کرݨ چا، پچھے موت تاں اللہ دی ݙیوݨی ہے۔ ہاں، سائیں، انسان ہے بہرحال۔ ݙاݙا ٻیا ڳالھ سݨا۔ تے اے جو میں ویڈیو بݨیندا پیاں، اے تیݙا پتر پوترا کوئی ݙیکھسی، اعتراض نہ کریسی؟ نہیں، نہیں۔ ہاں۔ نہ۔ پکی ڳالھ ہے؟ نہ کریسی، پکی ڳالھ ہے۔ کوئی وی اعتراض نہ کریسن۔ اکثر اے ٻڈھڑا بندہ ہے جو بیان کریندا ٻیٹھے۔ میݙی پہلے نوکری ہئی۔ کیا ہے؟ قرآن پاکاں دے وچ۔ اچھا۔ ایمانداری ڳالھ ہے، میں قرآن پاک ملک وچ ݙیندا ہاں۔ صحیح۔ نیکی دا کم کریندا ہاں۔ اچھی ڳالھ ہے، اچھی۔ ݙاݙا، اے ٻیا ڳالھ سݨا۔ ویسے اسے کوں پتہ نہیں ہوندا کہ اڄ جمعہ ہے کیا ہے۔ تے توں جیں ویلے اتھاں آندے نا، اتھاں ٻہندے ہیں، پتہ لڳ ویندے کہ اڄ جمعہ ہے۔ توں ہر روز ہی میکوں یاد ݙیویندے۔ اڄ جمعہ ہے، بس جی ہاں، جمعہ۔ ویسے حقیقت ہے، اسے کوں بھولے ہل ہوندے ہیں۔ ول جے پتہ لڳدے نا کہ ݙاݙا ٻیٹھے کہ اسے پتہ لڳ ویندے اڄ جمعہ ہے۔ جمعے کوں یاد کرݨا چاہیدا ہے۔ ہاں، نہیں، بالکل۔ ہے نا؟ اے چار ݙیہاڑاں دی زندگی ہے۔ ݙاݙا، دنیا کوں کیا پیغام ݙیسیں، دنیا کوں، عوام کوں؟ ایکا محبت دا کوئی اچھا پیغام۔ نانے والا ہوٹل ہی رک ڳیا۔ اچھا۔ یار ݙاڑھی والا ہے، او میݙا دوست ہے۔ ہاں۔ اے وݙی ݙاڑھی والا، بھئی چھوٹی والی ݙاڑھی والا جیڑھا نا، او میں کل کدا کھپدا۔ ݙاݙا، میں کہیا کوئی عوام کوں اچھا پیغام ݙے، اچھا پیغام ݙے، کوئی نیک پیغام ݙے، نیک پیغام۔ مطلب کہ جھیڑے جھڳڑے کنے کوئی اچھا میسج ݙے عوام کوں۔ الٹا زمانہ ہور تھئے، پیو دے پتر دا آپس شور تھئے۔ ودھدا ساتھ تے کھلدا اتے شور تے۔ کیا عوام دا حال ہے سئیں۔ پیو پتر کنوں جدا ہے۔ کوئی ایہو جئی ہوا، نہ کوئی شرم حیا۔ ہک کلمے پڑھݨ والے ہو ڳن جدا۔ صحیح ہے۔ ذال لایا گھر وچ جھیڑا ہے، ٻالاں کوں پیا مارے، آکھے سنڄ تھیوی ویڑھا ہے۔ میں تاں پہلے پیساں چا، ایہا گھر دے سارے تھیونی فنا۔ اڄ زمانہ ایویں آ ڳئے۔ بالکل۔ انہیں کوں پیغام ݙے۔ عوام کوں پیغام ݙے، ایکا محبت کرن، سلوک کرن، ایجھا کوئی مٹھی پیغام ݙے چھوڑ۔ اے ݙیکھسن عوام۔ آکھے نے، تو آپت اچ آپ ایکا محبت سلوک کرو۔ السلام علیکم۔ آپت اچ محبت کرو، ایکا محبت کرو، جھیڑے جھڳڑے نہ کرو، ایہو پیغام ݙے نا۔ ساݙا نبی پاک جیلے قرآن پاک اتریا تے ساݙے نبی پاک نے اے فرمایا، اے میری پیاری امت، اے میری پیاری امت، آخری نبی میں ہوں۔ ٻیا نبی نہیں آوݨا۔ بے شک۔ 45 نماز میں معاف کروائی ویندا اپݨی امت واسطے۔ جھوٹ مریسو تے بھولو باندر رسیسو، اے معاف کرویندا اوں جہان۔ ہاں جی۔ یار، ݙاݙے کوں تنگ ہے، بیچارے کوں میں تنگ کیتا ہے۔